مختلفیں اسکالرشپ رستہ و سوبمندی رستہ و اے دگہ مردمانی واسطہ لہتیں مثال و دروراں۔ تو اے بابت الما ما آ واجہانی یا مہمانانی ہیال لیکہ شمارا سر کنیں۔ مئے اولی مہمان انت واجہ نشتہ، واجہ منیر نودزی صاحب۔ واجہ وش اتکے مراگشا۔ منوار سر۔ خیر وش ات، تو جوڑے؟ سلامت سر۔ منیر نودزی چونیں عہدہ ڈائریکٹر ایجوکیشن مانیٹرنگ اینڈ ڈیولپمنٹ، بلوچستان سرکار ہیں۔ و ایجوکیشن ءِ پڑا آئی ءِ مزنیں سیادی ءِ، ہیڈ ماسٹر ہم بوتا، استاد ءِ جہت ءَ ہم وتی ذمہ واری پیلو کتگاں، نوں انتظامی پوسٹ ءِ سرا ہیں۔ تو آئی ءِ جہد پہ بلوچستان ایجوکیشن ہم ستا کرزا و ہمے وڑا آیانی زہگانی حوالہ ہم لہتیں مثالے جوڑ کتا۔ تو ایشی ظاہر بی کہ آئی ءِ کمٹمنٹ گوں جذبہ ایجوکیشن ءَ چنچو زیادہ ہیں۔ تو اے بابت ءَ ما واجہ گیشیں جست و پرس کنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے ساڑی انت و نودربرے و آئی ءِ جنکیں چکیں، بسمہ منیر۔ بسمہ منیر، وش اتکے مراگشا۔ تو جوڑیں، خیر وشے؟ شکریہ، الحمدللہ۔ بسمہ منیر، منیر نودزی صاحب ءِ جنکیں و پاک ترک ءَ وانگا ایں اسکول ءَ و آئی ءَ اولی کلاس ءَ بگر تا میٹرک ءَ ہم ٹاپریں، مطلب اولی پوزیشن گپتا و انوں ہم اسکالرشپ رستا و پاک ترک ءَ وانگا ایں، فرسٹ ایئر ءَ۔ تو اے آئی ءَ ما گیشیں جست کنیں۔ شرپدار، آئی ءِ، منیر نودزی صاحب ءِ دگہ بچکے گوں ما ساڑی انت کہ آئی ءَ اسکالرشپ رستا سوات میڈیکل کالج ءَ و ہاؤس جاب کنگا ایں، ڈاکٹر الطاف بلوچ۔ وش اتکے مراگشا۔ منت وار واجہ۔ خیر وش۔ ڈاکٹر الطاف دوسرے رندا مئے رندا پروگرام آتکا تو اے بابت ءَ ما گپ جنیں۔ و ہمے وڑا ڈاکٹر صدف منیر کہ منیر نودزی صاحب ءِ دگہ جنکے ہم اسکالرشپ رستا خیبر میڈیکل کالج پشاور ءَ، ایشی چہ علاوہ دگہ دو سے جنکاں ہم اسکالرشپ رستا۔ تو اے یک لہتیں مثال آں۔ تو اے بابت ءَ ما جست کنیں کہ آیا ہما طریقہ، ہما رہبند یا اصول چی انت کہ آئی ءِ چکاں گیشاں گیش اسکالرشپ رستا و بایدیں ہر چکا برسی، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ منیر صاحب، ترا یک رندے پدا وش اتکے، تو مدام مئے دیوان ءَ کائے و مرچیگیں مئے موضوع پت و زہگ، وتی دو زہگ مرچی ہم ساڑی انت۔ و لازم دیمروی واسطہ، تعلیم واسطہ استاد ءِ ہم مزنیں ذمہ واری بی، بلے پت ءِ مزنیں ذمہ واری بی۔ مئے چاگرد ءِ توکا باز انچیں سیر و ازگاریں مردم ہستن کہ چکاں نہ وانیناں، باز وانیناں، اسکولاں داخل دیاں، بلے آہانی گوما یک کوآرڈینیشن نیست، نہ اسکول ءَ کیت، نہ استادانی کیت۔ و تو یک لہتیں مثالے کہ تو چکاں تی ماشاءاللہ انچو اسکالرشپ رستا و شریں ادارہانی توکا وانگاں۔ تو اے ہما گر ءَ گوشے یا طریقہ گوشے، رہبند ءَ گوشے، مئے شرپدار سرپدی بدے بابت۔ جی۔ منواری ڈاکٹر صاحب، تئی باز منواری کہ مرچی منا و تو منی جنک بسمہ منیر و الطاف منیر ءَ را جستیں یک جاگہ مارا دعوت داتا و جی۔ ما ساڑی ایں دی پروگرام ءَ، اے تئی وتی شریں۔ چوناہا منی، زاہد صاحب، سیادی گوں وانگ و زانگ ءِ پڑا ایں۔ جی۔ اور منی کوشش ہمیش ایں کہ نہ صرف وتی چکاں بلکیں بلوچستان ءَ کہ ہر چکے استے آ منی چک ایں۔ جی، جی۔ آہانی دیمروی ءِ خاطرا ما کوشش کنگا ہاں وتی یک شریں کردے پیلو بکناں۔ جی۔ آہاں شریں وانگ و زانگ ءِ ہما کہ مئے ادارہ استاں، ہما پڑا ما دیما ببریں۔ جی۔ و کوشست مئے ہمیش ایں، ما انرولمنٹ کمپین چلائیناں، ہاں۔ پیرنٹسانی کرا رواں کہ وتی چکاں بوانینیں۔ آئی وجہ ایش ایں کہ اے دنیا سکیں تیزیں دنیا اے، دنیا دیمروی کنگا ایں۔ جی۔ اور دیمروی ءِ پشتا صرف اور صرف یک چیزے است، ایش وانگ و زانگ۔ ہاں۔ ہرچ قوم ءَ کہ ایجوکیشن ءَ را اہمیت داتا، آ دیما شتا، مرچی ترقی کتگ۔ اگر ما چائنا ءِ مثال ءَ بزوراں، امریکہ ءِ مثال ءَ بزوراں، باقی یورپ ءِ مثال ءَ بزوراں، ہر کس ءَ کہ وانگ و زانگ ءِ پڑا کہ دیمروی کتا، آہانی مطلب سوشل لائف ہم دیما شتا، آہانی معاشیت ہم دیما شتا۔ ہمے خاطرا تو ما اے گپ ءَ را سمجھگا اوں، محسوس کنگا اوں کہ اگر منی گونڈو وانا اور وانگ ءِ پڑا جستیں دیمروی کناں، و الما آہانی واسطہ یک شریں مستقبلے استیں، و آ مستقبل ءِ جنجال کہ استاں، اڑ و جنجال استاں، چیلنجز استاں، آہانی مقابلہ کت کناں۔ اگر نہ واناں، آؤکیں وھد ءِ چیلنجز و اڑ و جنجالانی آ مقابلہ کت نہ کناں۔ ہمے خاطر ما کوشش کتا کہ منی سجیں گونڈو کہ استاں، نہ صرف وتی گونڈو بلکن فیملی ءِ، وتی بلوچستان ءِ، آہانی واسطہ ما کوشش بکناں کہ آہانا یک منزلے ءَ وانگ و زانگ ءِ پڑ ءَ سر بکناں سر۔ جی، باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا ایں وانگ و زانگ و مات و پت ءِ کردار۔ تو لازم منیر صاحب انتظامی پوسٹ ءِ سرا ایں، وت ایجوکیشن محکمہ ءِ تعلق ایں۔ لازم آ لوٹگ ایں کہ بلوچستان ءِ ایدگہ ورنا ہم یا نودربر دیما بواناں و اسکالرشپ برسی و ترقی بکناں تعلیمی حوالہ۔ تو لازم گوشنت کہ بندات جندا شروع بی۔ لازم آئی جندا ہم مثال پیش کتا کہ آئی زہگاں، ماشاءاللہ درستاں گیشتر زہگاں اسکالرشپ رستا۔ تو آہا یک مثالے کہ مردم پریکٹیکلی بوتا، عملی طور مئے معاشرہ توکا اے معاملہ گندگ بی کہ واز و نصیحت باز مردم کن، بلے عملی طور وت آ کردا پیش کت نہ کن۔ تو لازم اے حوالہ آئی وت ہم پیش داشتہ، وترا عملی طور ظاہر کتگ کہ بھئی، وتی چکاں وانینگ ءَ تو لازم آہانی وانینگ ءِ اہمیت است۔ شرفدار، ما مجلس ءَ دیما رویں۔ بسمہ، ماشاءاللہ تو اولی کلاس ءَ بگر تاں دہمی ءَ اولی پوزیشن ہم گتا و پدا ترا پاک ترک ءَ فرسٹ ہم اسکالرشپ رستا۔ تو چی سرپد بے کہ ما ایوکا تئی پت ءِ تعریف ایں، مات ءِ ہم کردارے ہست انگو بلکیں۔ او تو وتی بابت ءَ بگوش، تئی وتی کمٹمنٹ وتی جاگہ ہست انگو، بلے تئی پت ءِ سپرویژن و رہنمائی چے وڑا ہست، اے بابت ءَ سرپد بے؟ جی سر، چونکہ من سک گریٹفل ہوں کہ منا جو ہستے کہ یک انچیں ماحول یا من پیدا بوتگوں کہ یک منا ایجوکیٹڈ والدے رستا، اور چونکہ دو چیز سک اہم ہیں، یک جی۔ ہستے کہ گونڈو ءِ وتی پیشن ہے، وتی ایفرٹس ہیں، وتی ہارڈ ورک ہیں اور وتی انٹرسٹ ہستے ہیں آئی ایجوکیشن ءِ تہا۔ لازم۔ بلے آئی ساتھ ساتھ جب یک جنک کے ڈنا دکیتیں گڑا آئی ءَ یک سپورٹ ءِ ضرورت بی۔ اور الحمدللہ مارا جو ہستے کہ والد کے طور پر سکیں بلائیں سپورٹ مارا حاصل بوتا۔ چونکہ آ وت ایجوکیٹڈ ہیں، آئی ءَ را ایجوکیشن ءِ جو ہستے کہ آئی ءِ امپورٹنس معلوم ہیں۔ گڑا کبھی بھی آئی ءَ وتی جنک و بچکانی ایجوکیشن ءِ تہا فرق نہ کتا اور سیم ایجوکیشن دیگ ءِ بالکل کوشش کتا اور سکی بلائیں سپورٹ مارا داتا۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، لازم یک چیزے دیمروی واسطہ درستانی کرد بوت کن۔ ما شاں ما نودربر یا ما چکے ہم بوت کن کہ آئی توکا صلاحیت ہوں است، کمٹمنٹ ہوں است گوں۔ مات پت ءِ وتی رہنمائی بی، یا ہما تعلیمی ادارہ کہ ہستیں، ہما جاگہ اسکول و کالج یونیورسٹی، آئی ءِ ہم وتی ہم رہشونی ہستیں، درو پلس باں، نوں یک نوکیں دیمروی کیتیں۔ بلے درستانی وتی وتی رول وتی جاگہ ہستیں گوں۔ بلے اے نہیں کہ ایوکا چک ءِ رول بوت کن، مات پت ءِ ہم وتی ذمہ واری ہستاں، و ادارہ ءِ ذمہ داری بوت کناں۔ اے درو ہوار باں، لازم ایشانی زہگاں کہ منیر صاحب ءِ گاں، اے سئے موقع رستہ وت، ایز اے پت، آئی کردار بوتا، چکانی سپرویژن، و شریں جوانیں تعلیمی ادارہ ایں توکا آئی ءَ ایڈمیشن داتا، و اے ہم آئی ءِ محنتے بوتا۔ تو ہما شریں اسکول ءَ استادانی ہم بلائیں رولے بوتا، آہاں جندانی چکانی کمٹمنٹ بوتا۔ ما ہمینچو سرپد بیں تو لازم اے دراہیں چیز دیما اتکگ۔ شرفداراں، ما مجلس ءَ دیما رویں۔ الطاف صاحب، من ترا ہمے سوال ءَ کناں، چونکہ ما بسماہ کو کہ لازم سیننی من کردار گوش کہ شر شر شما ادارہ ہم ونتا، اے ہم ہمائی جذبہ بوتا یا تو شما داخلہ داتا۔ و آئی وتی سپرویژن وتی جاگہ ہستیں، شما استادانی کردار ہستیں، تی شما وت ما اے ہم سرپد باں کہ شما وتی کمٹمنٹ ہم وتی جاگہ ہستیں گوں وانگ ءِ حوالہ۔ پرچہ کہ باز انچیں مات پتاں بیچارہ باز جذبہ داراں، بلکہ اگر رہنمائی نہ کناں، بلے باز رہنمائی ہم کناں، چو کاوڑا در ہم نیاں۔ تو اے معاملات من کلاں سینانی استاد ءِ، مات پت ءِ، ہما ادارہ ءِ یا شمئے جند ءِ بلائیں رول است۔ تو اے حوالہ چیزی گپ جنے۔ جی۔ منتوار ڈاکٹر صاحب، یک برے پدا تو منا وتی پروگرام ءَ لوٹائینت، دو سے گپ جنگ ءِ موقع دا۔ جی۔ بالکل من تی گوما ایگری کناں کہ واقعی مطلب مات و پت ءِ گوما گونڈو بھی ہمائی حساب ءَ ایکولی مطلب رول ہستیں۔ جی۔ پرچہ کہ ما اے وڑے گندے کہ بعضی مئے کرا ایجوکیٹڈ پیرنٹس ہستاں، مطلب مات پت دوئیں، و گونڈوانا شریں شریں ادارہ مطلب داخلہ وغیرہ ہم دیاں اور درسیں فیسلٹیز ہم دیاں۔ بلے ہما تئی گپ ایں کہ گونڈو مطلب وتی رول آ حساب ءَ ادا نہ کن۔ و ہمے وجہ چہ مطلب گونڈو دیما نہ رو اور مات و پت ءِ مطلب ایکسپیکٹیشن جو ہستیں آ پورا نہ باں۔ گڑا جی ہو، مئے بھی ماشاءاللہ ہمے خوش قسمتی منی، منی گوارانی، منی ماشاءاللہ شش گوارم۔ اور درساں ما مطلب ہمے فیل کتا کہ مارا ماتا پتا دوئینا ایکولی سپورٹ کتا اور شروع ءَ چہ مطلب بغیر فورس کنگ ءَ بس مارا مئے حوصلہ افزائی کتا اشاں۔ او منا باز خوشی بی کہ مطلب ما ایز اے بچک ایں، بلے منی گواران ہم منی پتا و منی ماتا دوئینا ہما حساب ءَ ٹریٹ کتا، ہما حساب ءَ اشاں وانگے اور ہما حساب ءَ مطلب پرمیشن داتا کہ مطلب ڈنا مزنیں اداراں برواں بواناں وتارا ایکسپریس بکناں اور مطلب ہرچی اشانی خواہشات ہستاں آنا مطلب پرسیو بکناں۔ جی، باز جوان۔ جی، شرفداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا ایں پت یا مات ءِ اور چکانی ذمہ واری۔ تو لازم سے اسٹیک ہولڈر ایں، استاد ہمراہی ہم ایک استادی بارے بوتیں گو کہ ما گپ گیشتر گیشینت گپ، بلے منی نا سہنانی کردار وتی جاگہ سے۔ استاد ہما گوشگ بی کہ ہما جاگہ شریں جوانیں ادارے ءَ ایڈمیشن بی، جوانیں استاد ہم بوت کن۔ گیشتر امکان ہمیش ایں۔ تو اے بابت ءَ سہنانی کردار بوت کن، بلے بمرے استاد ہم بوت کن۔ تو اے معاملات الم مارا چارگی کہ ما سہی نیمگا بچاریں، بلے ہما کمٹمنٹ کہ اسٹوڈنٹ ءِ کہ نودربر ءِ کہ آ زور پیدا کنگ نہ بی، یا ہما پت ءِ دل ءِ توکا زور جذبہ ہم پیدا نہ بی کہ وتی چکانی وانگ ءِ سرا زر خرچ بکن یا جوانیں اداراں داخلہ بدن، تو اے معاملہ وتی جاگہ ہستیں گو، او استاد ہم غیر ذمہ دار بوت کن، تو اے بازیں معاملات وتی جاگہ ہستیں گو۔ تو منیر صاحب، تو چے سرپد بے کہ بازیں انچیں مات پت ہستاں کہ واقعی آہانی جذبہ ہستیں۔ باز منگو انچیں ہستاں کہ چکاں نوائیناں، زر ہستاں، سیر و آباد۔ باز جذبہ ہستیں، ادارہ ایڈمیشن دیاں، بلے آہانی کوآرڈینیشن نیستیں۔ پدا لوگ توکا چشیں ماحول ہم جوڑ نہ کناں۔ تو اے بابت چون گشینے کہ درستانی کردار ہستیں، تئی وتی فیڈ بیک چی اے بابت سر؟ ہاں، بالکل، انچو کہ بسمہ اور ڈاکٹر الطاف ءَ ساری ءَ گوشتگ ات کہ دنیا ءِ توکا بازیں پیرنٹس آں کہ آ معاشی حوالہ اسٹیبل آں و آہانی خواہش ہم ہمیش انت کہ آہانی چک شریں ادارہانی توکا بواناں، دیما برواں۔ اور منی وتی بازیں سنگت ہستاں، مئے ڈیپارٹمنٹ ءَ یا کہ لائن ڈیپارٹمنٹس آں کہ آہاں وتی چک کسی ءَ ایچیسن ءَ ہم داتگاں، کسی ءَ جستیں بیکن ہاؤس و سٹی و دگہ جاگہاں داتگاں، بلے انفارچونیٹلی آ پیرنٹس آں مایوسی بوتگ کہ آہانی چکاں کہ آ وڑا وانگی ات، آہاں نہ ونتاں۔ اور ما اے بابت ءَ لکی اوں کہ بازیں جو استیں چک محسوس کن کہ ما لکی آں کہ مارا شریں پتے استیں، بلے ما اے محسوس کنیں کہ من لکی اوں، منا اللہ شریں چک داتا۔ مطلب ہمے گپ ءَ سرپد بہ کہ تئی وتی کمٹمنٹ ہمراہی ات، چکانی ہوں جذبہ بوتا۔ یس، مطلب منی کنٹریبیوشن اشی توکا تو بگو 10 پرسنٹ ہے۔ اور 90 پرسنٹ کنٹریبیوشن ہمیں گونڈوانی کہ آہاں محسوس کتگ کہ بھئی، مارا جستیں یک ٹریک ءِ سرا، یک راہ ءِ سرا کہ پتا جستیں یک راہ پیش داشتا، مارا وتی منزل ءَ سر بوگی۔ و دومی مات ءِ کردار۔ چہ ما واں صبح در کائیں رویں وتی ڈیوٹی ءَ، پدا جستیں 4 بجہ، 5 بجہ، 6 بجہ کائیں لوگ ءَ۔ پدا مات ءِ یک مزنیں کردارے۔ ایشانی ورگ ءِ دیگ، ایشانی گدانی شودگ، ایشانی جستیں سپورٹ کنگ، ایشان اسکول ءِ واسطہ تیار کنگ۔ اور ما اے گپ ءَ ہم سمجھاں کہ مات چاہے تعلیم یافتہ بی یا کہ آئی ءَ نہ ونتا۔ ما وتی مثال ءَ دیاں، منی مات ءَ یک لفظ ءَ نہ ونتا۔ منی والد فکری بوتگی۔ یس، بلے ما صبح سرا کہ پاد اتکگوں، منی مات ءَ منا چاہ بنائینتا داتا، ناشتہ، منا مطلب گد پر کتگاں، منی بوٹ پادا داتگاں، منا روانہ کتا، پشتا منا دست بڈا جتا و دعا کتا کہ برو ترا اللہ کامیاب بکن۔ تو ہمے وڑا اے گونڈو کہ مرچی یک منزلی ءَ وتی منزل ءِ نیمگا کہ روگا ہاں، ایشانی پشتا ایشانی مات ءِ ہم یک ایفرٹس ہستیں، ایشانی تیار کنگ، ایشانی بود باش، ایشانی سر و سوج، خاص طور پر جنین چکاں مات ءِ جستیں نصیحتانی ہر قدم ءَ ضرورت بی۔ و من لکی آں۔ اور دومی ایش انت کہ منی گونڈو شریں ادارہ وانگا، بلے معاشی حوالہ ءَ منا ہچ تو فائنانشل مسترے گپ، تو گپ برجا بدار۔ ترا زانگی کہ پدا لوگا روگی نا، مات ءِ حوالہ گپ جنیں، مات ءِ وتی کردار، بلے اے محسوس بوگا نا کہ شام پدا لوگا روگی، مات ءِ حوالہ جید گپا جت۔ نہ، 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 میں مذاق نہ۔ ما سرپد ہوں۔ نو ما ہمیں سمجھگا ہاں کہ فائنانشلی منی گونڈو منا اے سپورٹ کتا کہ ڈاکٹر الطاف ہیں، M B B S complete کتگی اور انو ہاؤس جاب کنگا ہیں۔ ایم بی بی ایس دوران آ جستیں ایچ ای سی اسکالرشپ سرا بوتا، یہ وانگ، یہ ٹیوشن، یہ ہاسٹل، درو جستیں ایچ ای سی آئی پیمنٹ کتا، ایون کہ شنا پاکٹ منی ہم ماہ 7 8 ہزار روپیہ داتا۔ ہمیں وڑا منی جنکو کہ آئی بھی H E C government of Pakistan طرف اسکالرشپ رستگ و آئی ہم سجیں ایکسپینڈیچر ہم گورنمنٹ آف پاکستان دیگ ءَ۔ اے منی جنکو کہ ایشی میٹرک 1022 نمبر گپتگا اور اے وتی اسکول ءِ ٹاپر ءَ۔ اے ایشانی پدا پاک ترک ءِ ہمے جستیں کرائٹیریا کہ تو اسکول ءِ ٹاپر ئے، ہما گونڈو ءَ را پدا اسکالرشپ داں، اے ہم فری آف کاسٹ وانگ ءَ۔ تو مطلب اگر منی گونڈوانی سجیں برڈن فائنانشلی منی سرا بوتیں، تو منی خیال ءَ بلکہ ما انچو افورڈ کت نہ کو، بلے مرچی ہمے گونڈوانی محنت ہیں کہ آہاں ہمینچو ایفرٹ کتگ کہ منی فائنانشل سپورٹ ایشانا ضرورت نہ، ایشانا وتی ادارہ وت فائنانشلی سپورٹ کناں۔ چونہا گونڈو وتی یک ویژن بی، یک سوچ بی، یک ریسپانسبلٹی۔ الحمدللہ منی کہ ہرچی گونڈو ہستاں، ایشاں وتی ریسپانسبلٹی بارہ معلوم ہے اور ای وتی منزلہ ہم زانا، ایشاں وتی ہما جستیں راہ را ہم درگیت کا دیم پہ وتی منزلہ روانہ ہاں سر۔ جی، باز جوان۔ جی شرفداراں، انچو کہ واجہ منیر صاحب گوشگا وشبختی ہم ہستے لازم کہ زہگانی تہا ہما وڑیں کمٹمنٹ و ہما جذبہ ہستے وانگ حوالہ کہ اسکالرشپ رسگا۔ لازم ہر کسی وتی کردار، من ساری گوشت کہ ہستیں، پتے ہستیں، ماتے ہستیں، بلے چکانی وتی ہم ذمہ واری ہم ہستیں کہ آ وانگا انچو دلگوش دیگا، گیشتریں دلگوش ہما ودا۔ پدا ماحول، انوائرمنٹ کہ شریں ادارہ انت توکا آہاں وتی پلس پوائنٹ ہستیں، اے درست چیز ہوار باں، یک نیمگے روان تو اے بابتا ما گیشیں جست کنیں۔ بس ما انچو کہ منیر صاحب گوشیں کہ 90 فیصد شمئے وتی رول ہستیں گوں۔ تو وتی مطلب کلاس توکا اولی بگر تا میٹرک ٹاپر بوتگیں۔ تو وتی بہیں تجربہ کہ مئے چاروک چارگاں، ما مات پت ہم چارگاں یا ما زہگ ہم چارگاں، تئی طریقہ کار وانگے چون بوتا؟ او تو پدا آخر مارا اے جواب بدے کہ ترا دیما ترا چی جوڑ بوگی۔ تو اول ایش کہ تو وانگے تجربہ بگوش کہ چون تو ونتا، ٹیچر ءَ نوٹس چون زرتگاں یا چون لیکچر گوش داشتگاں، تو اے بابت سر داں سر بدے۔ جی سر، جب بھی ما ایڈمیشن جب زرتا اسکول ءَ شروع ءَ چی، چونکہ مستر انسپریشن مئے لوگ ءِ توکا ہی موجود بوتگا، منی وتی والد صاحب بوتا، گڑا من آئی ءَ چی باز انسپائر بوتگوں۔ اور جو استے کہ پدا یکے تو مارا شریں ادارہ بھی ایڈمیشن دلائینگ بوتا۔ گڑا یکے تو استے کہ یک چکے زاگے استیں، آ یک فورس ءِ تحت وانی نا کہ منی پت فورس کنگا یا مات فورس کنگا ایں یا پھر منی سر یک چیزے بوجھ استیں۔ اور یکے استیں وتی انٹرسٹ ما وانی کہ وتی توکا انٹرسٹ استے کہ منا کچھ کنگی ایں اور منا کچھ بنگی ایں۔ گڑا منی خیال ءَ آ بہتر بی۔ یعنی کہ آئی توکا اے چیز بھی بی کہ منی پت ءِ خواہشی، منی مات ءِ خواہشی اور آئی وتی خواہش بھی اگر ساتھ بی بی، گڑا آ زھگ جو استے کہ دیما شت کن اور گیشتر شتر ونت کن۔ اور من شروع چی بھی ہمے وتی پتا چی انسپائر بوتگوں، چونکہ آ سکیں یک بیکورڈ ایریا چی آئی بلونگ کتا، بلے پھر بھی آئی محنت کتا اور آ مرچی اے عہدہ سریں۔ گڑا من بھی آئی چ باز انسپائر بوتگوں کہ چونکہ من بھی وتی ایریا ہرا اگر ترقی دات کنیں وتی وجہ چی، گڑا من بھی محنت کنیں انشاءاللہ۔ اور منی و خواہش ہمیشی کہ من ڈاکٹرے جوڑ بہ بین فیوچر ءَ اور وتی ایریا ءِ مردمانی خدمت ءَ بکنیں، آناں سرو بکنیں سر۔ باز جوان۔ تو وت کہ ما گوشگ کہ ڈاکٹرے جوڑ بوگیں، ماشاءاللہ، برات ہم ڈاکٹرے، صدف ہم تو شے ایم بی بی ایس کنگا ایں۔ و اے بابت ہم سوالے شمارا کنیں۔ شرفدار انچو گپ و مجلس بوگا ایں۔ لازم چکا خود مختار کنگ کہ کجام فیلڈ ءَ برو، اے ہم جوانیں چیزے کہ منیر صاحب ءَ خود مختاری داتا اور کسی وتی واہگیں کجام شعبہ روتیں، کسی سر زور زبردستی نہیں۔ تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی ایں، جیڑگی ایں۔ تو ڈاکٹر الطاف انچو چی سرپد بے کہ انچو کہ منیر صاحب ءَ گو اترا 10 فیصد کردار کو شما 90 ءَ کتے و تعلیمی ادارہانی ہوں کہ پاک ترک وڑیں یک ادارہ تو کشو ونتا آ ہوں وتی پلس پوائنٹ وتی جاگہ ہستیں گو۔ تو مجموعی طور درستاں چے وڑ گندے گیشینے یا شما وتی جذبہ فطری طور بوتا یا کہ دومی ءَ انسپائر بوتگے یا لوگ ماحول اثر بوتا، اے درائیں چیزاں چے وڑ گیشینے؟ جی ڈاکٹر صاحب، اولی سرا تو ما بالکل ڈس ایگری کناں اے پرسنٹیج ءَ گوما کہ 90 پرسنٹ مئیگیں و 10 آئی ءِ۔ تو پیمائشی بکن۔ من سمجھا کہ مطلب 80 20 گوشت کنے کہ 80 منیر صاحب ئیگیں و 20 بلکہ مئے گونڈو ءَ بوت کن، آ بھی مطلب ہارڈلی۔ پرچہ کہ ما اگاں بچاریں کہ منیر صاحب ءِ جندا جو استیں مطلب سرکاری اسکول ءَ ونتا، ما بیسیکلی نودز ءَ چہ بلونگ کنیں، تربت ءَ چہ۔ و آودا آئی ءَ وت جو استیں ٹاٹ ءِ سرا مطلب نشتگ ءَ ونتا، ایشانی کرا ہچ فیسلٹیز نہ بوتگ۔ اور پدا اے وڑیں بیک گراؤنڈ ءَ چہ تو دیما بیائے وتی مطلب پنچ شش چکاں آن ہم تو مطلب شریں تعلیمی بدیے، منی ذہن ءِ توکا مطلب اے سکیں مزنیں مطلب گپے۔ اور بلکہ 80 بھی نہ، مگوشاں 100 پرسنٹ آئی ءِ چی ایں مطلب ایفرٹس آں۔ نہیں، شمئے وتی کمٹمنٹ ہستیں، پرچہ مئے بھی ہستاں جی سر، مئے بلے مطلب رندی مطلب منیر صاحب مثال اے، اگر داخلہ شما دات، شما ونتی۔ جی ہو۔ اے گپ ہستیں، بالکل، اے گپ ہستیں سر، بلے۔ پیمائش ءَ تو آئی ءَ زیادہ دیے و ترا داں۔ ڈاکٹر صاحب، ما ترا ٹو بی ویری فرینک، اے منی جنکو کہ ڈاکٹر صاحب و خیر ماشاءاللہ وتی ایجوکیشن کمپلیٹ کتا، آ جاب کنگا ایں۔ اے منی جنکو کہ ہنو کہ تو منا گوشتا کہ ایشی بیار گوں نا۔ ایشی رو جست کن، من گو کہ ترا جستن چاچا گوشتا کہ مرچی بیا گو۔ گوشی بابا من وانگا ہوں، منی مطلب گھنٹہ ہی ضائع بی وانگا۔ وتی جذبہ۔ تک روگ آہگ 2 گھنٹہ منی وانگ ضائع بی۔ اور منی جستیں اسکول ہم کار، کالج ہم کار استاں، منا وتی تیاری ہم کنگی۔ یقین بزاں۔ اور ما اے گونڈو بلوچستان بورڈ ءَ نیا، ایشانی میٹرک بھی بلوچستان بورڈ ءَ نیا، فیڈرل بورڈ ءَ۔ اے خاطر ءَ کہ بلوچستان بورڈ ءَ من چارتا ایشانا بدیاں۔ پد یک ایشی ءَ چیئرمین منیر صاحب ءِ سنگتیں، کنٹرولر منیر صاحب ءِ کولیگ ایں، سیکرٹری منیر صاحب، سابق کنٹرولر ایں۔ یکی گونڈوانی ذہن ءَ ہم بلکہ ہمے گپ کیت یار پت مارا سپورٹ کن، ما ایشانا فیڈرل